متابعين حلقتنا وبنوصل لميوزيكال وبلشناها بطريقه اوبراليه مثل ما سبق وخبرناكم. بدي رحب بيانفوني مسيو سينيولي على ام تي في. غسان يمين دائما بتفاجئنا بكل الاشياء الحلوه. اليوم رح نحكي عن قصه معروفه كثير عند الناس خاصة بطفولتنا، عم تتقدم بطريقة أوبرالية مع مسيو سينيولي وكل الفنانين الفرنسوية الموجودين معنا باستوديو. فياريت تحطنا شوي بالصورة. أكيد. أول شيء صباح الخير رانيا، صباح الخير إلي وللمشاهدين. اليوم من الحلقات مميزة لأنه معنا ضيوف من فرنسا جايين خصيصا على لبنان تيعملوا تورني بهالعمل هيدا اللي هو هانسل إغريتل، اللي هو طبعا أوبرا معروفة هيدي ومبنية على كونت، يعني كل الأولاد بيعرفوه هيدا الكونت، هن للفرير غريم، وبعدين انعمل عليها موسيقى. هلا الشيء المميز باللي عم يعملوه بالتورنيه تبعهم انه انعمل كرياسيون اذا بدك، يعني اخذ قسم منها عده مقاطع وانعملت بطريقه اخراجيه ممتعه. يعني انا حضرت امبارحه العمل قدموه بالانستيتيو فرونسي امبارحه، كان عندهم امبارحه عرضين بلبنان، وبعد في عندهم عرض طبعا بصيدا ب3 كانون الاول. الحلو بهيدا العمل انه هو طبعا موجه للاطفال للاولاد، وهيدا بضمن اللي عم يعملوا الانستيتيو فرونسي اللي هو لابيل سيزون اسمها، وفي عندهم بعد عملين وهي عامه بيعملوها بين نوفمبر وديسمبر، وهي نوع يعني من اعمال تنعمل على طول موجهه للاولاد باعمار معينه، للادوليسون وللاصغر بفتره عيد الميلاد. بالضبط. وفعلا يعني امبارحه وقت شفت انا رياكسيون الاولاد على هذا العمل شيء مدهش عن جد. بقى من هيك يعني بدعي الناس انه يفوتوا على البيج تبع الانستيتيو فرونسي ويشوفوا شوي الدات تبع البيل سيزون، لانه شيء ممتع بين رقص وبين. قبل ما نرجع نسمع غسان، بدي هيك استفسر مسيو سينيولي comment rendre accessible une opéra pour les enfants, surtout que c'est un conte de fées, donc c'est dédié aux enfants. C'est dédié aux enfants. En fait, pour rendre accessible l'opéra, ce qu'on s'est dit, c'est qu'il fallait qu'on soit le plus léger possible. L'opéra fait peur en général, parce qu'on a tout un décor, c'est tout un rituel. Exactement. En fait, on se dit, mon Dieu, il faut qu'on aille à l'opéra. Et là, on a décidé, en fait, avec mon équipe, de faire rentrer tout l'orchestre dans un instrument, qui est l'accordéon. Donc l'accordéoniste que vous avez entendu tout à l'heure, en fait, a fait rentrer les 40-45 instruments dans son accordéon. En général, on fait ça au piano. Et l'accordéon peut faire ça, parce qu'on arrive à avoir toutes les couleurs de l'opéra. Et j'ai choisi aussi de choisir des morceaux à l'intérieur de l'opéra, qui est en allemand. Et pour que ça soit vraiment compréhensible, notamment en France et ici au Liban aussi, j'ai décidé d'écrire un texte pour lier tous les airs d'opéra. Donc il y a un comédien qui raconte tous les airs, en fait, en français, pour ensuite passer la parole au chanteur. Un narrateur, c'est-à-dire un bonimenteur, un monsieur loyal, comme au cirque. Et on a un peu une esthétique comme au cirque, en fait, sur ce conte-là. لكن يعني سهل الموضوع للأولاد، بس قد ايه صعب انه يجمع كل الآلات الموسيقية بهالاكورديون، ووصل لكان كل المقاطع الأوبرالية مع الحكوات يلي عم بخبر عن القصة، ويقدر يوصل هالأفكار أو هالأغاني أو هالأوبرا ببعضهم. قد ايه حلو عن جد انه الاولاد عم يوصلوا هالثقافه الموسيقيه.
العظيمه والكلاسيكيه كمان صحيح صحيح مهم يقطعوا فيها. غسان شو رح نسمع هلا؟ هلا بدنا نسمع كمان مقطع ثاني من هالاوبرا هيدي. لابد كمان بدي احيي يان لورو اللي هو معنا، اللي هو الناراتور اللي ورا الكاميرا اليوم. عن جد كوميديان بياخذ العقل، يعني عمل دور هائل، لانه مثل ما قال ادوار سينيولي اللي هو مخرج العمل طبعا، انه كان الرابط حط تكست بالفرنسي تيربط العمل، لانه هو العمل بالالماني وهن ما حبوا يدقروا التكست الاساسي يعملوه بالفرنسي، لانه الحلو انه هو بالالماني. هلا ثاني مقطوعه رح نسمعها من هالاوبرا هيدي هانسل اي غريتل، هي كوكو اسمها، ورح نسمع صوت كوكو فيها وهي ضمن العمل هيدا. دونك لو كوكو. Schluck. Halbe Schluck. Oho, das kann ich hart. Gib nur hart. Wir machen's wieder Kuckucksschluck, wenn in fremden Nester gluckt. نكمل اللايف. حلو سوبر سوبر. فيك تكفي لايفين. Vous avez présenté pas mal de spectacles au Liban. Vous avez encore à Saïda, vous allez présenter un spectacle. Oui, tout à fait. On va le faire, on va aller à Saïda. À Saïda, il y aura une tout public. Après, nous, on a, avec l'Institut français, on a toute une mission en fait, d'apporter les spectacles français dans plusieurs régions, en scolaire. Donc, ce n'est pas ouvert à tous les publics, mais on fait beaucoup d'écoles. Donc, on va aller à Tripoli, on va aller à Hermel, on va aller à Saïda, voilà, dans plein de villes. Et on a vraiment cette chance-là, nous, de pouvoir, avec l'équipe, en fait, sillonner tout le Liban. Donc, en plus, on découvre votre pays. Et en plus, on peut vraiment sillonner partout, en fait. Et c'est vraiment une grande chance. Et nos élèves vous découvrent aussi. Comment ils réagissent? Ah bah en fait, c'est toujours très surprenant parce que l'opéra, c'est quelque chose de très biologique. Donc quand ils ont les chanteurs en face d'eux, ça résonne tout de suite en fait dans leur corps. Et il y a comme une surprise. Et ils sont toujours assez fascinés en fait. Et c'est pour nous, c'est magique en fait parce que c'est à chaque fois un rapport avec le public qui est vraiment magique. Voilà. En tout cas, la musique est magique. La musique est magique. عم بيقول c'est biologique. هذا شيء كأنه بجسمهم بيتحرك. يعني بحسوا بالموسيقى. اكزاكتلي لانه هيدي جزء اساسي تيقدر يوصل بالنهايه للببليك. يعني اذا ما في هذا الشغل اللي هو نوعا ما عم ينحس بكل الجسم ما بيقدر يوصل للناس، لانه هي جزء من الموضوع. بدي اذكر شوي اسامي اللي غنوا لحد هلا. في عندنا اينوا زوا ديجا قلت لها اسمها لحاله شغله عن جد. هي اللي دوريجين باسك، اسم فيه ميوزيكاليتي حتى. اكزاكتلي هي سوبرانو. في عندنا ريمي بولاكيس اللي هو التنور، وفي عندنا على الاكورديون سفين ريوندي. بقى هلا المقطوعه رح نسمعها بعدها اللي هي برات هذا العمل، لانه حاولنا يعني عم بدنا ننوع شوي اليوم بالهيدا. رح يكون في عندنا هلا واحد من الاريا اللي كثير معروفين لبوتشيني من اوبرا تورندو اللي هو نسوم دورما. طبعا من اشهر الارياز، هيدا رح تعرفوا عن شو عم بحكي. وهو عمل طبعا هيدا يعني سنه 1926 تقدم لاول مره. والشغله الغريبه فيه كانت انه يعني هو بوتشيني مات سنه 1924، كان بعد في اخر سان مش كتبها. اول ريبريزنتاسيون عملت في كومبوزيتور اسمه الفانو، هو اللي عمل اخر سان. ورجع سنه 2002 واحد من اهم الكومبوزرز تبع القرن العشرين اللي هو لوتشيانو بيريو عمل كمان فيرسيون له
بالاخر. بقى هيدي شغله شوي هيك غريبه لانه هن اللي كملوه هذا الاوبرا بالنهايه. غسان خلينا نقول انه العمل مثل ما قال مسيو سينيولي عم يتقدم بلبنان من هلا ل 4 ديسمبر، يتقدم بذوق مكيل وببيروت، ورح يتقدم بصيدا وبعدد من المدارس، بطرابلس وبالهرمل بمدارس معينه. ومثل ما قلنا يعني في العرض اللي بده يكون للجمهور مفتوح للجمهور ب 3 ديسمبر بصيدا بخان الفرنش. والناس فيهم يتواصلوا مع الانستيتيو فرنسي تيعرفوا تفاصيل، لانه الانستيتيو فرنسي هو اللي منظم كل هيدي الجوله. دونك هلا رح نسمع نسوم دورما من ريمي بولاكيس. Nella tua fredda stanza guardi le stelle che tremano d'amore e di speranza. Il mio destino è chiuso in me. Formidable, formidable. On a 4 artistes sur scène et un musicien. Tout à fait. Correct. Tout à fait. En fait, on a donc Aeno Azoazoa et Rémi Poulakis interprètent le père et la mère. Et nous allons avoir une artiste qui va arriver après, Sarah Lolan, qui interprète le rôle de la sorcière dans Hansel et Gretel. Et là, vous avez eu un petit extrait aussi, puisqu'on a la chance, grâce à l'Institut français du Liban, de faire un récital lyrique en fait, à la résidence des Pins. Donc c'est tout un programme qui se clôturera aussi par ce récital-là. Donc ça nous permettait aussi de pouvoir vous faire profiter de ce petit air-là. Parfait. لكن بس تنترجم بدنا نقول انه عندنا 4 فنانين على المسرح وبطريقه التقديم يعني يلي عم يتقدم تيوصل لاكبر عدد من الناس. وراح بيكون في كمان عرض بقصر الصنوبر، هالمكان التاريخي يلي فعلا بيربط كثير لبنان بفرنسا اكيد، وهو مكان كمان عريق جدا ببيروت. اكزاكتلي بالضبط. غسان، الاوبرا
من فترة من كم سنة وكمان بمجهود غسان يمين وفقرة ميوزيكال وكل النشاطات يلي عم بتصير بنحس وكأنه صارت داخلة أكثر بالثقافة. صحيح. اليوم كمان عم تشتغلوا على أنه تكون داخلة بثقافة الشباب والصبايا وحتى الأولاد. يعني كيف تشوف الأوبرا اليوم بلبنان بعدها بذات الفكر يلي كان سلبي ويلي كان ما بنسمع أوبرا إلا ب يعني أماكن معينة أو حتى بحالات معينة؟ سؤال كتير مهم رانيا، وفعلا يعني عم بتعبري عن واقع كتير صحيح. الأوبرا قبل كان يعني وقت واحد يقول أوبرا هي شوي نخبوية، يعني إليتيست كتير، والناس اللي كانت تهتم بالأوبرا يعني هي طبقة معينة أو بروفايل معين من العالم. اليوم مهرجان واحد يمكن بكل لبنان بوقتها. بالضبط. اليوم تغير الموضوع لعدة أسباب. أولاً إنه الآرياز هن الأوبرا صاروا عم ينعملوا بكادر شوي قريب للناس أكتر، وصار في شيء اللي اسمه البوب أوبرا اليوم. يعني اليوم بحيالله عرس، بحيالله إيفنت، بحيالله عشاء، اليوم صار في أوبرا سينجرز عم بغنوا من الآرياز تبع الأوبرا المعروفين، يعني لفيردي، لبوتشيني، لدونيتزيتي، لبيزي، لأي من الكومبوزرز الكبار. دونك قربوا للناس أكتر، والناس صاروا ما بقى في هذا الحاجز بينهم وبين موضوع ريبرتوار الأوبرا، بقى من هيك صار كتير قريب. وطبعا هيدا الشيء اللي اكثر شيء بقدر لاحظه من وراء الايكول ديزار عندي، يعني كميه الطلاب اللي صارت عم تعمل اليوم اوبرا شيء مش طبيعي. يعني كل الاساتذه فل عنا بتلاميذ الاوبرا، وهذا شيء يعني طبعا دليل عافيه، لانه الناس ما عادوا خايفين من هذا الموضوع. بقى هلا العمل اللي رح نسمعه عمل كتير حلو فعلا، كتير مؤثر، لأنه اسمه لا نينيا دي غواتيمالا، اللي هو الكلمات تبعه لخوسيه مارتي. ومارتي طبعا اللي هو يعني من الفلاسفة الكبار والناس اللي لعبوا دورة كبيرة بالثورة، وهو كوبي طبعا. والقصة بتحكي عن بنته وهي قصة مزبوطة، يعني عم نحكي، هو عم بخبر القصة صارت بالواقع. يعني بنته لرئيس الغواتيمالا انغرمت فيه لخوسيه مارتي لأنه هو كان شاعر وكان فيلسوف وصحافي ومعروف جدا، وقعت بغرامه. هذا الشيء ما كان متبادل، يعني هو ما بادلها هذا الغرام، وهو ترك الغواتيمالا بعدين وراح على المكسيك. هي هلا الفيرسيون الرسميه بيقولوا انه ماتت من مالادي بيلمونير، يعني ماتت من وراء مرض بالروايه، بس هو فعليا ماتت من وراء الحب، لانه ما بادلها هذا الحب. وبعدين وقت رجع هو وجع القلب يا إلي. حد غلبطوا بين القلب والرواية، بس هو القلب يا إلي. لا فعلا هيك، يعني ماتت من وراء ضحية الحب يعني، وهيدي شغلة فظيعة. بقى اجى مؤلف يعني هو طبعا من القرن العشرين، وهو فيكتور كارباخو، وكتب الموسيقى على عمل خوسيه مارتي، هيدا لا نينيا دي غواتيمالا، عمل كتير مؤثر جدا. بقى هلا رح نسمعه من سارة لولون، اللي هي لعبت دور السورسيير بالاوبرا اللي عم تتقدم هلا. دونك بنسمعه منهم. وطبعا رح يكون معنا كمان ريمي بولاكس، بس هالمره عم بغني وعم يعزف على الاكورديون. متعدد المواهب ريمي. Este cuento en flor, la niña de Guatemala, la que se murió de amor, era del lirios ramos y las olas de seda, y de jazmín la enterramos en una caja de seda. Ella dio el desmemoriado, una almohadilla de olor. Él volvió casado, ella se murió de amor.
iban cargando en andas, obispos y embajadores. Detrás iba el pueblo en tanda, todo cargado de flores. Ella, por vuelvo a ver, salió a verlo al mirador. Él volvió con su mujer, ella que se murió de amor, como de bronce candente, al beso de despedida. Era su frente, la frente que más me ha amado en mi vida. Se entró tarde en el río, la sacó muerta el doctor. Dice que murió de frío, y yo sé que murió de amor. Allí en la bóveda la pusieron en dos bancos, besé su mano afilada, besé su zapato blanco, callado al oscurecer, él llamó al enterrador. Nunca más vuelto a ver a la que murió de amor. واو مش معقول. Magnifique, magnifique, On magnifique. dirait un peu c'est du fado, si je me trompe pas. Est-ce que vous mixez Oui, comme c'est ça parfois? une sorte de fado tango. Enfin, c'est vraiment un cri d'amour en fait. Donc, Un cri d'amour et Un cri et d'amour. de chagrin et de صرخة حب بالضبط ووجع وألم. روعة. بعدين سارة عندها يعني كاليتي اللي بسموها نوع الصوت تبعها اللي هو كونتر التو، اللي هو شوي نادر. هيدا الصوت التخين عند الصبايا بيكون مش رفيع، مش مثل اينوا اللي هو صوت سوبرانو بسموه الرفيع. بقى هيدا صوت نادر وفعلا كتير كتير حلو. هلا المقطوعة الأخيرة رح نسمعها هي كمان مقطوعة كتير معروفة، هي هابانيرا من أوبرا كارمن لبيزيه. طبعا هيدي الأوبرا اللي يعني قدمت سنة 1875، اليوم تعتبر من أكثر الأوبريات الشعبية بالعالم كارمن دو بيزيه. الشغلة الغريبة اللي صارت إنه وقت قدمت على أيام بيزيه، جورج بيزيه المؤلف الفرنسي طبعا، ما أخذت أي سكسي بوقتها، فشل ذريع كان ومع جماهيريا. الوقت رجعت تبيني. مش بس مع الوقت رانيا، المحزن إنه بعد ما مات بلشت تاخذ سكسي وصارت من أكثر الأوبريات الشعبية. بقى هلا رح نسمع هابانيرا اللي هي طبعا وقت نقول هابانيرا هي جاي من هافانا، يعني هي رقصة أو موسيقى من كوبا بأساسها، هي من القرن ال19. أكيد أخذها بيزيه وعملها بأوبرا كارمن. ومننهي فيها طبعا مع سارة لولون، ورح يكون معنا كمان سفين ريوندي على الأكورديون. Monsieur Signolé, grand merci pour votre présence. Mais merci à vous. Et on vous souhaite une bonne chance pour les Et un spectacles. bon séjour au oui, Liban. Bon. Merci Ghassan Yamine. بننهي أهلا وسهلا. مع كارمن. كارمن دو بيزيه صح. هابانيرا. Quand je vous aimerai, ma foi, je ne sais pas, peut-être jamais, peut-être demain, mais pas aujourd'hui, c'est certain. L'amour est un oiseau rebelle que nul ne peut apprivoiser, et c'est bien en vain qu'on l'appelle s'il lui convient de refuser. Rien n'y fait, menace ou prière,
plaît. L'amour est enfant de bohème. Il n'a jamais, jamais connu de loi. Si tu ne m'aimes pas, je t'aime. Si je t'aime, prends garde à toi. Si tu ne m'aimes pas, si tu ne m'aimes pas, je t'aime. Mais si je t'aime, si je t'aime,